الرحمن الرحيم، ايش هذا؟ من فين طلع؟ وي يخوف، عمري ما شفته قدامي الحمد لله. يو انا رحت البر شفت زيه. اقسم بالله شو اليوم اللي بديته انا. انا ايش سويت يا ربي عشان اشوف هالاشكال؟ ايش سويت؟ لا صام عشان انا مسكت هذا كل الحزام بعد. والله ولا تهم ولا تهمنا، انزل اوصلك، انزل ولا يذلك ذا. اي اي انت شايف نفسك على ايش؟ انت على ايش؟ شايف نفسك على ايش؟ على ايش؟ انت راكب وياي حبيبي. لا ذي الصدم مالي بعد عمري، مو بشغلك. حبيبي والله زجرانو، كيفك؟ والله بخير الله. منيح؟ منيح الحمد لله رب العالمين. الله يسلمك. ما بطيئه. لا شنو بتقول؟ لا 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 بس شو تتكلم كذا بعد قبل؟ لا لا دقيقة دقيقة. شو اللي في ذمك؟ طلع في ذمك يا ابو، تكلم عدل. يتكلم عدل، تكلم عدل. ان شاء الله. والله جد يعني كبرت، ما اعقل خلاص، اعقل، اثقل. لا مو بكيفك، مو بكيفك، لا انت ولا اياه، اسمع انت. العلم وين؟ العلم نور. العلم نور. وين بتروح انت؟ البيت. لا لا جد مو بكيفك. بروح البيت. مو بكيفك، مو بكيفك، مو بكيفك، تضيع وقتي في الاخير بتروح البيت. انا توني صاحي من النوم، المفروض تسهر معاي. ترى قسم بالله طقيت مرة ثانية زنطتك بالحزام. انت ما توقف اكل يا اخي. الله يسلمك. نقنقه. شنو؟ نقنقه. ايش نقنقه؟ شنو نقنقه؟ انت من هذا ثامن واحدة تاكلها. يعني انت صاحي من النوم اول. ايه. تبي تسهر الرجال وياك. وليش ما يسهر؟ وليش ما يسهر؟ وليش ما يسهر؟ وليش ما يسهر؟ يدك يدك والله طابوقه. والله كر الله، كر الله لا يجيني شيء. يعني ان شاء الله تنشل يدك. ان شاء الله تنشل يدك. والله العظيم طابوقه والله يدي، والله والله. شنو انت؟ شنو؟ لا احساس ولا ضمير. مصنوع من حديد. والله ينطق انا احس ليش؟ لا بس يعني تاكل واحنا قاعدين، خل عندك شوية. امسك واحدة كاملة. والله ما تاكلها. زقوم. والله. فيك بعد قلبي زجوري. انت وسام. بعد قلبي احنا فرحانين وطن مستمتعين، واليوم 92 سنة من توحيد المملكة وانت حزين ليش؟ الله يسلمك احمد. تحب؟ بعد حبيت اسمع ذي ذكرية بال شو اسمه اللي حصل الماضي. وتحسبني بالمحل الماضي. اي جوي وايد جوي. يعني انت شنو يعني كانت كيف الحب حقك انت؟ الحب الله يسلمك كان من طرف واحد. اوف، هذا اقصى انواع الحب. ابكي بعد قلبي ابكي. حبه كان صعب من طرف واحد. يلومك الله يلوم اللي يلومك. الله يلومك. الله يلوم اللي يلومك. الله يلومه. الله يسلمك تنزل دمعاتي. الله يلومك. الله يلوم اللي يلومك. الله يلومه. الله يلومه. بعد قلبي قم انزل قم. انزل. اي قم قم. انت بشرح لك. لا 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 بعد قلبي انا لا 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 بعد قلبي قم قم انزل قم قم. انا انزل. اي انزل. ما تبي اشرح؟ لا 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 تشرح قم. اقول لك مأساة اللي لا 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 قم. قم يبا انا مستانس حق اليوم الوطني بعد قلبي ومستمتع واموري طيبة. اسمع اسمع. تقول لي انت تهم من طرف واحد ها؟ اي والله. اي موفق بعد قلبي. اي موفق. انا انزل. اي انزل انزل. حياك الله. الله يستر عليك. مرحبا مرحبا. الله. عندي مأساة، عندي حب من طرف واحد. إيه؟ تطردي من السيارة وتقولي انزل. لا بس بعد قلبي حزين من طرف واحد واقصى انواع الحب فضيلة كانت فضيلة. ما عندك احساس. لا لا ما عندي احساس بعد قلبي يا ابو جروني انت، بس انا فرحان اليوم. صديقك في مأساة حب ومن طرف واحد تستانس. لا والله مستانس بيني وبينك يعني، بس انا يعني قاعد اوهم نفسي انه انا مستانس. توهم نفسك. اوهم نفسي. حياك الله بعد قلبي، حياك الله. موافق حبيبي، الله يستر عليك، الله يحييك. بعد قلبي. رشدان. إيه. ممكن تمشي بعد قلبي، لان توك صح من النوم. انا حبيبي فيني النوم. باجي بس مع اثنين قثيثين، انا باجي. قثيثين ليش؟ ليش قثيثين؟ اقصد من البقالة. البقالة. إيه، لا مرزبه. والله مرزبه يعني والله. تقصد من؟ تقصد من انت؟ تقصد من البقالة. اثنين خفيفين. انا بروح عند قبل ما يشوفوني. إيه. مو بنت. طقطق. ولا بسم الله عليك. طقطق. لا مرزبه. ما ادري اسطر وجهك ولا خشمك، ما ادري. بعد اشوف خشمك. بسم الله عليك بعد قلبي. لا لا ترى احساسه مرهف. صح. وتدري انت ما عنده احساس. اقول لك شيء. ضمير شنو وين؟ اصبر على خلنا اعلمك. شو تعلمني؟ بعلمك شيء بعد قلبي. الرجال ذا تدري انه صح عاد ان شاء الله. لا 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 يا حبيبي انت يا اصبر خلنا اعلمك. تدري انه يحب من طرف واحد. من طرف واحد؟ من طرف واحد. شو اسمه ذا الشخص؟ من اللي رايح من طرف انت؟ من طرف واحد. من هو ذا؟ من هو؟ اقول لك هو يحب. إيه؟ والحب من طرف واحد. فكر اقسى انواع الحب يا ابو رشيدان. اذا الحب صار من طرف واحد. شغلي تكفى نغمة حزينة. تكفى شغلي نغمة حزينة. امباح ولا شو اسوي قبل شوي؟ شو اسوي؟ احترم نفسك! احترم نفسك! انا اقول لك شيء؟ لا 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 خلك امشي. وقف وقف، لا اكسرها والله، والله لا اكسرها. تكسرها؟ والله اكسرها والله العظيم. ان شاء الله ان شاء الله عمي. افتح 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 افتح. ان شاء الله ان شاء الله والله ان شاء الله والله. يكسرها مرزبه. اي والله. قل ما شاء الله ما شاء الله قل ما شاء الله ما شاء الله. زين تبي شيء انت الحين؟ عمي انت تبي شيء؟ سلامة عمرك. خلاص يلا مع السلامة، تقلع يبا. بيطلع النهار وبترجعين للعيش. شنو؟ بيطلع النهار وبترجعين للعيش، لا تخافين. مبوم هذا. شنو؟ لا قول له بس. يلا لا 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 سجران سجران. انا اقول لك لا تحاول تقطع عليه لان ذا كمية قطات فيه. والله العظيم ذا ترى المعلومية ذا كمية قطات. يلا ابوي عمي رشدان حبيبي. ما قلت شيء والله. ايه ان شاء الله. بعدين حبيبي. ترى ضحكت عليها على فكرة، عجبتني. حبيبي سجلها حبيبي. خلاص بعد رشدان عمي.